Jinkek li Îsraîl 92 sala tim nezîf vera çêdibî, tim xwîne wê dirjî û daxam 20 mesîhkê were ciyê wan mentîqê wan xwast nû mesîh bibîne. Got bes ino ez destê xwe bi mesîh gînim û ez kê tavildanê çê bibim. Got vê nezîfî min ke bisekine. Got bî 92 sal nû timî nezîf bi min re çêdibe, tim xwîn ji min dirje. Got bes ez dixwazim xwe bi mesîh gînim. Em kê nika bi hev re qisete bixwînin ji Încîl Meta Îshahê nehê ji ayetê 20 de heta 26. Kitabê te heye dikane kitabê xwe veke bi min re bixwîne. Kitabê te tune ser şoşeyê ayetê derkevin û em bixwînin û sakin Mesîh çi mucîze çêkir. û bi xwe mesela di ji menzûrê Lûqa de jî heye û kanin Îshahê nehê vekin ji piştî ayetê çêlî wirna wî kanin sakin Lûqa jî awil dide. وإذ امرأة مصابة بنزيف دموي منذ 12 سنة قد تقدمت إليه من خلف ولمست طرف ردائه. وەکی مبارک گوتی ژنک 92 سال نه نزیف دموی بگندی را چه بیتم خوینا وی درجه و داغا مسیح دیتی اشپارا به وەکی گەلەبیا مسیح خوا دەکرد بگرد ولمست طرف ردائه لأنها قالت في نفسها لأنه جندية بقرا قوت وبقرا قوت يكفي أن ألمسه ولو ثيابه لأشفى. وبس قلت إنه كافية از بس دستي خواب كارتك جندي إنه بتشتكي ويجينم إنه معناها الشفاء لأنه إنه براوة إنه خب قدر مسيح جينا كش شفاء إنه كافية از خب آوه جينم إنه كنجة جندي جينم. لأنها قالت في نفسها يكفي أن ألمس ولو ثيابه لأشفى. يعني قلن إيمانه گندیه انه گو کافیه بس از دستی خانکی به کنجه گندگینم از که چه ببم بس. یعنی گل ایمانه جن کنه چخوصا ما کنه چخوصا دلی خوا پاک پاقش دلی و چخوصا یعنی دخوازه انه خود درباز جانا و به چخوا دخوازه انه شفا ببه. فالتفت يسوع ورآها مسيح لخافة وديت فقال اطمئني يا ابنة إيمانك قد شفاك. و خما ماخه باوریتا تشفا کر و خما ماخه ایمانتا تشفا کر و بیداو دو سال تم خونجه درجه فدلم سکرا مسيح أو شفاء كر. فشفيت المرأة من تلك الساعة جوه ساعته دا جنك تشيبو جوه نخوشي نزيف دموي. ولما دخل يسوع بيت رئيس المجمع نکات ورده مسالوک دنه و مسالاجی ویدیو بری و مجوارا شرح کر ويكونوا بفتلن ساكن بالكاملة. فالفر لأنه دي إنجيل متى دا مسيح بري جوي كيف معجزات شكرا بقيزة رئيس مجمع را قيزك يعني كاتشك ف قيسكا رئيس مجمع مر مسيح دخواست رواه شفاكه فجدب بالريفا يعني داغي مسيح دي چی مهم مال رئيس مجمع لسرك و مسألة چه بي و نزيفة الدم آره و نزيفة الدم فالوه حیری پاشه چی و داره. بس ویدیو بری ودا مگی او کر مجی انجیل لوقا جوارا خوند آره نكمل بردي صب خوين مشكلاتنا نفس او دان كرنا. ولما دخل يسوع بيت رئيس المجمع ورأى النادبين بالمزمار والجمع في اضطراب فق أرت في اضطراب يجي الخوا حيرين الدار قيزو رئيس مجمع مريا قال انصرفوا فالصبية لم تمت جوجبر هار قيزك النامري ولكنها نائمة ونو قيزك خوكريا. فضحكوا منه بوشه بمسيح لفداري كانين لانو زونن قيزك مريا نانو خوكري لانو مسيح ورد بينه قيزك خوكريا. فمنكو هنا بخوين نعم ساكن. لما أخرج الجمع دخل وأمسك بيد الصبية فنهضت. پشتی ملاد جوه غرفه دار که دار مسیح به دسته قیسک گر قیزک جمرین رابی فلورد بینن مسيح مرياش تر رادكه هنا يعني خلاص ملاد جو مريا ودار ومسيح هاد جنديرو قد نا نامريا فمسيح دي كان راح جنب القيسك فاجارينه. وذاع خبر ذلك في تلك البلاد كلها. Paşê hev mesela piştî Mesîh ino vê mucîza kir, qîzik jan va bi dinyê xist wekî dibe ino miriye û jan va rih lê fitilan ف hev xebera hev mucîza li mentiqê gî belo bî, li İsraîl gî belo bî. ف bibînin Mesîh çi mucîze dike, lano Xwedê di Mesîh de ye û vê mucîzatna der dike. ف ev tiştekî pir xweş e Xwedê ji me re diqedimîne ev vê mucîzatna vê tişnagî dike bes mane em îmanê xwe bi dengkirinê Mesîh bikin, peyvê Mesîh bikin lano peyva Mesîh Xwedê ye û Mesîh Xwedê ye û xane ye lano Xwedê em dibin bav û kurê Xwedê ew leqebê Mesîh e, peyva Xwedê ye, Mesîh Xwedê ye û peyva xwe û rihê pêroz, rihê pêroz êkê ye ê Xwedê ye û ev ne hersêk yak in e, Xwedê û peyva xwe û rihê xwe ve hersêk yak in. ف em li vir jî Mesîh dibînin, Mesîh peyva Xwedê ye û Xwedê derbasî Mesîh bî û bi me re kar dike, mucîza dike. ف were Încîle bixwîn, tu dixwaze bixwînê, reqem di du yazdeke ser xas ji min re û em ê bi hev re denkin kitabê em ê bi te gînin, ban Xwedê ke bi rêkê rastiyê li min bîn, be dixwazim te nas bikim, ez dixwazim tu derbasî ciyana min be û Xwedê ê were bi te re kar ke. Saet xweş, zor spas.